Salam alaikum wa rahmatullah. Alors, dans cette vidéo, on va voir science 4 d'arithmétique. On va parler des puissances. Alors, les puissances, حاجة مهمة في l'arithmétique. خاطرو استعمال نقولوا احنا استعمال يومي في l'arithmétique. Comment travailler avec les puissances. كيفاش عندنا دي نومبر كبار كيما هكا ما نجموش نلقاو الرسم تاعهم بالكالكولاتيس. كيفاش نخدموا donc avec les puissances, que ce soit des puissances constantes كيما هكا ولا que ce soit aussi des puissances اللي فيهم des entiers variables كما الآن. دونك شوفوا بشوية بشوية. نبداو دونك بالاكزامبل الأولاني. السؤال هو quel est le reste modulo 7 du nombre 44 à la puissance 437. Donc 44 à la puissance 437 عدد كبير برشا داير. Quel est son reste modulo 7. Bon, نعرف حق دو ميثود. ميثود الأولى ميثود دو تاتونمون، ميثود الثانية هي تيوريم دو فيرما. أول حاجة ساعة نعملوها ديما كالعادة العدد الكل دونك اللي موجودين على السطر هنا مش في البويسونس موجودين على السطر دونك نعوضوهم بار لو ريست موديلو 7 باش العدد يصغر وميقعدوش كبار تسهل علينا الكالكول. دونك نبداو ناخذ العدد هذا اللي هو 44 et on va voir son reste modulo 7. مالا 44 كيما كتبنا هنا est congru à 2 modulo 7. Donc 44 à la puissance 437 شنو ولات لنا 2 à la puissance 437. دونك احنا باش الهوا هذايا توا quel est le reste سؤال شو ولا quel est le reste de 2 à la puissance 437 modulo 7. Ben, نبداو بالتاتونمون. شو معناتها تاتونمون؟ نشوفوا les puissances successives de 2 à partir de 2 à la puissance 0 2 à la puissance 1 ونشوفوا le reste modulo 7 بشوي بشوي. Ben, alors نقولوا علاش نعمل في هذا. Alors 2 à la puissance 0 égale à 1 donc son reste modulo 7 باش ياخذ هو بيدو 1. 2 à la puissance 1 égale 2. Donc son reste modulo 7 sur 2. Alors 2 à la puissance 2. Et puis 2 à la puissance 3. Alors ça fait 8. 8 son reste modulo 7 هو 1. Voilà. هذا استرحشنا به. أنا هنا لقينا شنو؟ لقينا الآن. وقتها شنو باش نربحو في هذايا؟ نربحو إذا في 2 à la puissance 437 في 2 à la puissance 437 تاعنا هذيا نظهرو 2 à la puissance 3 يعني 2 à la puissance 437 شنو نكتبوها؟ نكتبوها 2 à la puissance هاي كتبت العملية هنا باش نخش نعملوها. Donc 437 on a divisé par 3 donc il y a 145 fois 3 plus 2 كيما عملنا قبل بالكالكولاتريس. donc تولي 2 à la puissance 145 fois 3 maintenant ça s'égale donc نظهروا هاد 2 à la puissance 3 اللي حشنا بها هذيا ça fait 2 à la puissance 3 هذيك اللي حشنا بها. le tout à la puissance 145 et يقعد fois 2 à la puissance donc 2 à la puissance 145 fois 3 plus 2 كتبنا 2 à la puissance 3 le tout à la puissance 145 fois 2 à la puissance 2. maintenant باش نعداو الكونغريونس نتاعنا. alors 2 à la puissance 3 هذيك تعطينا 2 à la puissance 3 قلنا alors modulo 7 باش نعطيو كونغرونس modulo 7 à 4 modulo 7. voilà donc mais la 44 à la puissance 437 quel est son reste modulo 7. 44 à la puissance 437 هي نفسها 2 à la puissance 437 modulo 7 et le reste donc ça donne quoi? ça donne donc هنا 4. voilà. هذه لا ميثود دو تالمون. تعديو توا تيوريم فيرما. شو قلنا تيوريم فيرما؟ rappelons le théorème Fermat. Alors je crois que le théorème Fermat, étant donné un entier A appartenant à N, un entier naturel A, et P un nombre premier qui ne divise pas A, alors A à la puissance P moins 1 est congru à 1 modulo P.
الوغ وقتاش نخمو اللي احنا نستعملو فيرما؟ اذا نراو هنا اللي في وسط الموديلو ان نومبر برومي كيما هنا. Alors le 7 c'est un nombre premier, donc on pense à utiliser le théorème de Fermat. إذا اللي داخل الموديلو موش نومبر برومي دونك تنسى Fermat كومبليتومون. باهي شعطينا Fermat افيك 7 نكتبو احنا اون جينيرال بعد نطبقو في الكام تاعنا. Fermat شعطينا مع 7 يعطينا étant donné un entier naturel A, 7 étant un entier premier qui ne divise pas A, on aura quoi donc? On aura donc, si les hypothèses sont vérifiées, on aura A à la puissance 7 moins 1, yani 6 est congru à 1 modulo 7. Voilà. Voilà. إذا A est un entier naturel, وإذا 7 ne divise pas A, on aura A à la puissance 6 congru à 1 modulo 7. Ben, كي نرجعوا احنا بالطبيعة باش نرجعوا 2 ديما 44 هي 2 نجيو لهذا. Donc l'A est 2, ou 2 c'est un entier naturel. Ou 7 c'est un nombre premier qui ne divise pas 2. On aura donc, d'après le théorème Fermat, on a bien 2 à la puissance 6 est congru à 1 modulo 7, voilà, d'après le théorème de Fermat. Je dis bien donc 2 est un entier naturel. Et 7 ne divise pas 2, donc 2 à la puissance 7 moins 1, 2 à la puissance 6 est congru à 1 modulo 7. هذه شو نحبو؟ هذه نحبو نستغلوها احنا تو. Bien. احنا حاجنا بشنو؟ حاجنا بال 2 à la puissance 437. واحنا نعرفوا لي 2 à la puissance 6 تعطينا 1. Donc شنو هي الفكرة؟ الفكرة أن نقسموا 437 cette fois-ci par quoi? Par 6. On divise 437 par 6. Bien. باش نكتب هنا دونك. alors donc ناخذ 2 à la puissance 437 نتاعنا. donc نكتبوها 2 à la puissance هايك عملت العملية هنا. on divise 437 par 6, ça donne donc 72 fois 6 plus 5 égal donc عارف شو حشنا احنا؟ حشنا بك 2 à la puissance 6 باش نظهرها. donc ça fait 2 à la puissance 6 le tout à la puissance 72 fois 2 à la puissance 5. Voilà. Alors, تعدل congruence توا modulo 7 et on remplace 2 à la puissance هذه نتاعنا. bon d'après le Fermat قلنا هي باش تعطينا 1 modulo 7. donc تولي 1 à la puissance 72 ça fait 1 باش نقعد نعملها par 7 تلقى الريست هو 4 modulo 7. donc je répète 2 à la puissance 5 est 32 divisé par 7 on a 7 fois 4 ça fait 28, donc ça reste 32 moins 28 ça reste 4. voilà. donc كما لقينا قبيلي لقينا نفس النتيجة بالطبيعة هنا اللي هي 4. voilà. ben. donc vous avez deux méthodes, méthode de tâtonnement, méthode ثانية théorème de Fermat, donc عطاتنا نفس الريزلtat. ben. نمشيو l'exemple اللي بعده. alors le reste de 3 à la puissance n modulo 5. هنا n est un entier naturel quelconque. ben donc نعمل tâtonnement بتاعنا بشوية بشوية avec les puissances de 3. donc 3 à la puissance 0 ها كتبنا هنا donc c'est 1 donc modulo 5 est 1. 3 à la puissance 1 هي 3 modulo 5. 3 à la puissance 2 هي 9 modulo 5 هي 4. 3 à la puissance 3 تبقاوش تحسب فيهم هذوما. donc انت شاك فوا شنو تبقى تضرب ب 3 donc سفي باش تضرب كل ريست هنا بال 3. donc 1 fois 3 3 3 fois 3 9 تولي 4 4 fois 3 12 12 تولي 2 2 fois 3 تولي 6 6 modulo 5 هي 1. donc تعاودش السيكل هنا عندنا 1 وهنا رجعنا ل 1. donc تعاود السيكل. donc بعد ال 1 باش ترجع 3 4 2 1 3 4 2 etc. donc فسخوا السطر الاخراني ياخذ لنا ان سيكل دو كومبيان كي سو ريبيت ان سيكل دو 4. باهي دونك الخاصيه نتاع العداد هذوما الزيرو واللي باش تعاود هنا ال 4 وانت ماشي هما لي نومبر ديفيزي بار 4 يعطيك ان ريست ايكال 0.
ال 1 والبويسونس 5 وانت ماشي هنا الريست هو 1 موديلو 4 اتسيتيرا. دونك العديد هذوما الكل نقولوا 3 لا بويسونس 4 بي. هنا نقولوا 3 لا بويسونس 4 بي بلس 1. هذوما يتكتبوا سو لا فورم 3 لا بويسونس 4 بي بلس 2. وهذوما يتكتبوا سو لا فورم 3 لا بويسونس 4 بي بلس. دونك مش كتبنا 3 بويسونس 0 3 بويسونس 1 3 بويسونس 2 3 بويسونس 3 كاو، لكن عودنا السيكل الكل يعني 3 لا بويسونس 4 بي 4 بي بلس 1 4. دونك هنا عطينا tous les puissances de 3. وهذه الكونكلوزيون تاعنا. دونك 3 puissance 4 p sans reste modulo 5 هو 1. 3 puissance 4 p plus 1 le reste modulo 5 هو 3. 3 puissance 4 p plus 2 يعطينا 4. 3 puissance 4 p plus 3 يعطينا 2. وهكاك عطينا دونك الكونكلوزيون. Alors, quel est le risque de 3 puissance 142 modulo 5? شوفوا l'exemple هذا. l'exemple هذا باش نخدموا 3 méthodes différentes. Ben, l'exemple est donc 3 à la puissance 142, quel est son reste modulo 5. Il y a 3 méthodes, et le tâtonnement général, le tâtonnement réduit et le théorème de Fermat. Tâtonnement général, je m'attends. باش نطلعوا le reste de 3 à la puissance 142. هات نلوج le reste de 3 à la puissance n بصفة عامة modulo 5. هو en fait اللي كنا نعملوا فيه قبيل شوي اللي هو ذا. دونك بور سولا تولي تعمل تاتونمون جينيرال كي عملنا قبيلي وتاخذ 142 نتاعك هذيا في البويسونس وتشوف اسك تكتب سولا فورم 4 بي ولا 4 بي بلس 1 ولا 4 بي بلس 2 ولا 4 بي بلس 3. Il suffit donc de diviser 142 par 4. هاو قسمنا 142 par 4 هي 4 fois 35 plus 2. دونك باش تكتب 4 بي بلس 2. ولينا نحكيو على 3 لبويسونس 4 بي بلس 2 اللي الرسم نتاعها هو 4 موديلو 5. فوالا هذه هي الميثود الاولى. الميثود الثانيه لو تاتونمون ريدوي. شنو تاتونمون ريدوي؟ دونك نبداو نعمل تاتونمون مش جينيرال. تاتونمون جينيرال شنو معناتها تقف حتى تكمل السيكل الكل. لا هنا تقف حتى شنو؟ حتى توصل. ريغاردي بار اكزومبل نبداو ب 3 لا بويسونس 1. 3 لا بويسونس 0 زاده خاطر بعد ما تموش نقسموا بالزيرو. دونك نبداو ب 3 لا بويسونس 1 اللي هي 3. نكملوا 3 لا بويسونس 2 هي 9 تعطينا قداش؟ 4 موديلو 5. فوالا. هنا تقف. علاش تقف؟ خاطر تحت بشنو لقيت الموانزان. حاجتين باهين كي تقام هما الان والموانزان. على خاطر الان على بويسونس اي حاجه هي 1 وموانزان على بويسونس اي حاجه نعرفوه يا اما يا اما موانزان. دونك شو معناتها تونمو ريدوي؟ معناتها تونمو تقف وقت تحصل على ريست 1 ولا موانزان. كيما قبيلي هنا في الاكزومبل الاولاني هاو عملنا تاتونمو حتى وقفنا في الان وصلنا الان وقفنا. هنا عملنا تاتونمو وصلنا وين؟ وصلنا للموانزان وقفنا. بالطبيعه رد بالك في الموازان مش تلقى موانزان، راك باش تلقى مثلا كيما نقولوا موديلو 5 تلقى 4 اللي هي موانزان، موديلو 6 تلقى 5، موديلو 7 تلقى 6. اللي لازم تحضر روحك من قبل كي تقول موديلو 5 تحضر روحك تقول انا راه باش نطيح بالان ولا موانزان. ما تقولش موانزان، قول ناقف وقت نطيح بالان ولا الكاتر هكاك. دونك طحنا بالكاتر هي موانزان نقفوا غادي. دونك اون فا انفيزاجي لا بويسونس 2. نحاولوا نظهروا 3 لا بويسونس 2 في 3 لا بويسونس 142. بور سولا نقسموا 142 على 2 هي 71 فوا 2 بالضبط. دونك نوليو نظهروا 3 لا بويسونس 2 اللي احنا حشنا فيها لو تو لا بويسونس 71 اي 3 لا بويسونس 2 هي موان 1 دونك هي 4 دونك احنا ردناها موان 1 على بويسونس 71 اللي هو امبير باش يعطينا موان 1 الريست هو 4. نفرماش قلنا هنا نحكيو على شكون النومبر هو 5. 5 est un nombre premier, oui, et 5 ne divise pas 3. Donc d'après le théorème Fermat, on aura 3 à la puissance 4 est congru à 1 modulo 5. هنا دوك باش نظهروا شنو؟ باش نظهروا 3 à la puissance 4. Alors نرجع 3 à la puissance 142 نقسموا على 4 ça fait 4 fois 35 plus 2. نظهروا 3 à la puissance 4 pour les 3 à la puissance 4 et 3 à la puissance 35 fois 3 à la puissance 2. 3 à la puissance 4 d'après Fermat هي 1 modulo 5 و 3 au carré هي 9 donc ça donne 1 fois 9 9 9 modulo 5 هي 4 et voici donc les 3 méthodes لقينا بهم كل الريست هو 4. بالطبيعه انت ما تعملش تاتونمون جينيرال الا ما هو يقول لك اذا انت عامل تاتونمون جينيرال دونك تولي اسهلك ميثود هذيك ديريكتومون تلقى البوسونس حاش بها. اما اذا انت ماكش عامل ومش مطلوب منك باش تعمل تاتونمون جينيرال دونك تعمل تاتونمون ريدوي نتاعك حتى توصل يا 1 يا موان 1. بالطبيعه يقعد لك ديما في فيرمات تنجم تستعملوا طونك اللي داخل الموديول هو نومبر بريمي دونك تخمم ديريكتومون في فيرمات. اذا موش نومبر بريمي دونك تنجم تخمم في لي تاتونمون هذا. Bien. On va terminer donc par cet exemple. هنا نحكيو على les exemples اللي
البويسونس موجوده الان موجوده في البويسونس. ما تخدموش بالتابلو. كان جات العكس مثلا، كان جات مثلا مونتري كو ما نعرفش انا مونتري كو 3 ان بلس 1 على بويسونس 2 مثلا، تحب تعرف سون ريست موديلو 5 مثلا، هنا تجي تعمل تابلو، تحط لي ريست دو ان، بعد تحط لي ريست دو 3 ان بلس 1 او كاري، دونك بشويه بشويه هذه تعمل فيها تابلو. تعمل تابلو وقت الان تبدا موجود على الستارت. اما كتبت الان موجوده في البويسونس ما عادش نعملوا تابلو. فما ميثود اخرى. شنو الميثود الاخرى؟ هي لا سويفونت. تبدا تحل البويسونس حتى تخلي في البويسونس ان برك. يعني هذه ترد شنو؟ ترد 2 لا بويسونس 3 ان فوا 2 بلس كيف هذه ترد 3 لا بويسونس ان فوا 3. ديجا هذه ايجال مش حتى كونغرو. encore égal. Donc قلنا نخليه الان في البويسونس. ردو 2 لا بويسونس 3 le tout à la puissance n fois 2 plus تعطيو توا حنشوفوا لي هو ديفيزيبل بار 5. باش تعطيو توا الموديلو 5. à 2 la puissance 3 هي 8. 8 modulo 5 هي 3. donc تقدرنا 3 la puissance n fois 2 plus 3 la puissance n fois 3. Ben, vous voyez bien qu'on peut mettre 3 la puissance n en facteur. Je te redonne 5 modulo 5 châtien 0. Donc 0 fois 3 la puissance n châtien 0. Donc c'est congru à 0 modulo 5. Et donc ça veut dire que ce nombre-là, Samit Habenti grand A, il est congru à 0 modulo 5. Donc il est divisible par 5. Ben, بالنسبة للثانية donc غيرنا في puissance شوية وكا 2 la puissance 3n plus 1 plus 3 la puissance n plus 2. عملنا قبيل بالضبط. donc باش قلنا في الاخر هذيك تو كالكول في باش قلنا 3 la puissance n fois 2 كيما لقينا هنا ماهيش باش تغير. donc je donne 2 la puissance 3n fois 2 2 la puissance 3 le taux la puissance n 3 la puissance 2 la puissance 3 هي 8 ردنا 3 la puissance n fois 2 ما تحط شيء. باش بدلوا الترم الثاني هذا باش يولي 3 la puissance n ما عادش فوا 3 la puissance 1 يولي 3 la puissance n فوا 3 la puissance 2. باهي توا باش تعديو موديلو 5 à 3 la puissance n facteur de 2 plus 4 facteur de 2 plus 4 2 plus 4 هي تعطينا بعضها هي 6 و 6 موديلو 5 هي 1. donc تاخذ 3 la puissance n fois 1 donc تقولنا 3 la puissance n. donc شو الفرق بين الاكزامبل الاخر والاكزامبل هذا؟ هنا لقينا quel que soit n le grand A est congru à 0 modulo 5. ça veut dire que grand A est divisible par 5 quel que soit n كيما كتب لك هو هنا. هنا باش نوريو لقينا شنو؟ لقينا ça dépend de 3 la puissance n. donc le reste de ce nombre modulo 5 هو le reste de 3 la puissance n modulo 5. or كان نرجع شويه اللي خدمناه حتى بكري شويه هنا. شوفوا 3 la puissance n modulo 5 خدمناه قبل شويه. هاي 3 la puissance n modulo 5. شوفوا لي ريست بوسيبل شو قلنا الريست دو يا اما 1 يا اما 3 يا اما 4 يا اما 2. دونك شوفوش في الزيرو هنا الزيرو مش موجود. دونك الريست الكل موجودين الا الزيرو. دونك الان موجوده 2 موجوده 3 موجوده 4 موجوده الا الزيرو مش موجود. ça veut dire que 3 la puissance n حسب الخدمه خدمناها قبيليك بالطبيعه لازم تعاود تخدم مره اخرى الخدمه هذيك. دونك لازم تخدم مره اخرى. دونك ça c'est مستحيل qu'il soit congru à 0 modulo 5. donc il n'est pas congru à 0 modulo 5 sans reste ديما شكون كما قلنا يا اما 1 يا اما 2 يا اما 1 يا اما 2 يا اما 3 يا اما 4. donc مستحيل يكون 0. ça veut dire donc que ce nombre هذا سميه اللي تحب انت سميه grand B مثلا. donc il n'est jamais divisible par 5. voilà donc pour cette séance. donc séance جايه je fais des remarques générales في l'arithmétique. voilà السلام عليكم.